زبداوا چکلا قبلہ وقابہ جناب سیدی و مرشدی جناب حجی وصف رحمت اللہ علیہ مبارک و زندگی پاک نظر واچو لیشی نخفل فرزند انجمن مرشد کامل جناب صاحب مبارک رحمت اللہ علیہ دما شمتوبنا و دزوانینا حجی وصف رحمت اللہ علیہ خبر بچی شو وصف مبارک رحمت اللہ علیہ دم رسول کڑی دی چناگے فیضان وصف جاری دے اتر قیامت برزی قرب جاری وصاری او زدہ خبر آسنا رسول بھاڑا پس ایک روایت سارا او دید تلاش و تحقیق نبات دا خبر رسول بھاڑا چه حضور شہید اہل سنت جناب عبدالعزیم صاحب رحمت اللہ علیہ مبارک والد صاحبہ فرمائی چھے یورس حجی وصف رحمت اللہ علیہ مبارک وکور کے تشریف فرماؤ دا خبرہ زڑو نتو گزکے حجی وصف مبارک رحمت اللہ علیہ وکور کے تشریف فرماؤ او نور فرزندان او خپل بچیو زامن وسر تشریف فرماؤ او پدی موقع باندے دا حجی وصف مبارک رحمت اللہ علیہ وڑان دے یو غٹ جام و یو غٹ کٹورائی دا شربتنا و دا شاد و دا شربتنا ڈکو بلکل فون درنا ڈکو پدی دوران کے جوہ سے مبارک رحمت اللہ علیہ پلو بچو تو فرمائل چھے دا بسو کس کی کسو کے سکل وارے دا کس گئے پدی دوران کے پلو بچو دیر زیاد التفات و توجہ نکا خوچام کو نسکلو حجی وصف مبارک رحمت اللہ علیہ وردو فرمائل چھے بچو تاسو کوئی نسل ہے خسم دستی زمان شیر بچے روان دے آگا بچون اس کی فرمائی چھے مور بی بی فرمائی چھے پدی دوران کی چھے وصف مبارک رحمت اللہ علیہ لازوان و علکو چھے پدی دوران کے رادن نشو او حجی وصف مبارک رحمت اللہ علیہ چھے وصف رحمت اللہ علیہ مبارک تو فرمائل بچے زمان شیر بچے دے او دا شربت شادو طول اس کا اشگو سے مبارک رحمت اللہ علیہ اگر لوخے اگر کٹورے اگر جابرہ اچھت کھلو او طوری اس کلو کلو بچو تا مخاطب شو چی در طویل منا چی زمان شیر بچے بدا ٹونس کی امور بھی فرمائی چی پدی وقت کی اجی گلسب رحمت اللہ علیہ شیخ گلسب رحمت اللہ علیہ تدزوانے کو عمر کی فرمائل چی بچے چی زمان سرطو اگر مقتاتا طول در نصیب سبحان اللہ اگر فیضان و برکت دا شیخ گلسب مبارک رحمت اللہ علیہ چی خور دے داد عجی گلسب رحمت اللہ علیہ فیضان و برکت اور سردے او چابا یو سیکر آبی او کو خلفاؤ کی یو معتمد شخصیت فحق ربانی رسول وارم اگا مبارک و خلفاؤ کی دے معتمد دے معتبر دے فرمائی چھے ماں کو خوب کے صاحب مبارک رحمت اللہ علیہ بولی دے او ماں خوب کے ورطو فرمائی دے صاحب مبارک و معتبر و خلفاؤ کی راضی چھے ماں ورطا خوب کی عرضوں کو چھے قربان رب العالمین تعالی دمرا رنا و خبلے و لوڑا مرتبہ پا کم عمل بعد در کڑے دا اشگو سے مبارک رحمت اللہ علیہ دا اخبال خلیفت مبارک دا فرمائی چھ مالا خدای پاک پا دو شیئو بان دا مرتبہ را کڑے دا یو شب بیداری دا تحجد پا خاطر را کڑے دا او بل پا مزاراتو او پا زیارتوں باندے گرزم دا ہوئی پا خاطر باندے خدای پاک دا خوصیت مرتبہ را نصیب کڑے دا فرمائی دا معتبر شخصیت خلفاؤ کی فرمائی چھے پوی خبان دے ماں ورطا دا خوب ویلو صاحب مبارک رحمت اللہ علیہ فرمائل چکی دیشی چی در طویلی ہوئی او دا خبران دا چاہنا پٹا نوی چکلا مراد خان عجیسے دا صاحب مبارک رحمت اللہ علیہ ہم سبق دو اغا مبارک یورسی عجیبو سے مبارک رحمت اللہ علیہ تو فرمائل او دا جوندہ در سرا بزرگ باندے حاضر مہودی کرے ہوئے دگے شیخ المشاعر کانفرنس دا جوندہ در طولو دا پارا یو پیغام دے او دا یو دا سے پیغام دے جنہیں انسان کو بدن باندی ویختو مد رہی شیخ مراد خان سے رحمت اللہ علیہ عجیبو
سے مبارک رحمت اللہ علیہ تو فرمائل چی قربان بچی کو زیاد کی نارینہ اولاد کو زیاد کی خدا سر شیخ سے مبارک رحمت اللہ علیہ سرا دٹول زیاد امیر اولی ساتے عجب سے مبارک رحمت اللہ علیہ ورطے و جملہ ویلا چی دا عقل پیمانت آگر اخلی لیکن داس خلق و داس اشخاص سرا الحمدللہ زمون تعلق لے عجب سے مبارک ورطے فرمائل چی ٹول و بچی دی ٹول راتا گران دی خوش گل سے مبارک رحمت اللہ علیہ راتا زقا دیر گران دی چی دا معشوم توبنا چرتا پشون کی رسوانینا دا چرتا مکروح گناہ و مکروح کار ہم دے سبحان اللہ دا آگا حسنی دا چی دا معشوم توبنا آگا کارونا چی آگا مکروح دی کبیرہ گناہ کو برکدا چی صاحب مبارک رحمت اللہ علیہ دا معشوم توب کے مکروح کارونا ندی کڑی چی کم حسنی دا کم معشوم توب پاکوی دا کم حسنی اقتداب پاکوی دا کم حسنی ظاہر و باطن پاکوی او سکا ہو فرمائی اور شبت سے مبارک رحمت اللہ علیہ با اور بدے بانے خبر و اختتام کو ما شبت سے مبارک رحمت اللہ علیہ با فرمائل چی ما دا طول صورت و سرڑے رمی لدا دا حضور دا طول صورت و سر مزیاد امین دا خود مسواق سر ملطور نزیاد امین دا او دا بے فرمائل کہ دا قیامت کو رس باندے ما خدای پاک بخی ما با دا مسواق دا استعمال او دا مسواق امین باندے رب العالمین بخی دا کم ہستے زندگی دا ابتدانا دا مکروحات نا پاک دا دا کم ہستے زندگی دا ابتدانا دا حضور مبارک دا اتباع کی ترشوینا دا کم ہستے ظاہر و باطن دوارا دا ظاہر و باطن علوم باندے منورو اگے ہستے تا شیخ المشایخ ملشی اگے ہستے تا غوث و زمان ملشی اگے ہستے تا قطب دورہ ملشی اگے ہستے تا نائب غوث آزم ملشی او اگے ہستے تا شبت سے مبارک رحمت اللہ علیہ ملشی او سنگا جمع عرص کرو قرآن کریم فرمائی وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيْهِ قرآن کی رب العالمین فرمائی چیب ما بندگانو داغو خلق و تابیداری اختیار کری داغو خلق و پلار باند روان شے چی کم خلق ما تر رسیدلی دی مونگ داغی صاحبانو پنکش قدم باندے دتلو حکم رب العالمین ناتا فرمائی لے اللہ کریم صاحب مبارک رحمت اللہ علیہ اور دا موجودہ صاحب مبارک دامت برکات مول علیہ دا فیضان ہمیشہ دا پار جاری و ساری و ساتی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین